میں تو بابا بچہ آپ کے ساتھ بات نہیں کرتا تو بول ایک سال ہو گیا بیٹا مجھ سے بات ہی نہیں کرتا ہے نچو شن مغیلے سے کت کر کیا جب ہم کس مولی نچو سدار پارا سن گبرا میں سید کرتا کلام مگر میانی جوان حضور علیہ السلام فرمو دبنی اس مال اس برونڈ کن بیوٹ ماج برونڈ کن بیوٹ نرمی زان کرنم اس مال اس مائی سیدن کلام دبن آئی میانی محبوب سواب کیا میلس عجر کیا میلس دبنی یوتا ہے سابس حج کرنس میل سواب یوتا ہے سابس کعبس تواب کرنس میل سواب تیوتا میل سواب کی جوان مل سچ ماج سچ نرمی سان کلام کرنس اللہ تعالیٰ فرمو والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعمل الصالحات دبن قسم چم نبی سن زمانو کانو صلی اللہ علیہ وسلم سارے انسان گھاٹے میں سارے انسان چنقصان صدر مولا بچے گا کو دبن الا الذین آمنوا بچنے والے وہی ہے جنہوں نے ایمان لایا الا الذین آمنوا وعمل الصالحات ایمان ان پچھے چا لازمان کیا کرے عمل صالح ہاں مولوی صاحب جو نماز پڑھنا ہوں مول چھنا رہا مول چھنا رہا لگی کتھی نماز لگی کتھی قرآن پر یہ مس مول تو موج ناراض یہ مس مول اشر اگر حد دوری قیامت استام کی رگڑائی پنن ڈک مسجد پاک سندر اگر خون تیوال پنیس ڈکس جب تک اس کو ماں باپ راضی نہ ہوگا تب تک اللہ کہتا ہے تیری عبادت قبول ہی نہیں ہے جوان اس چکھرن مول سیدن کلام جوان اس چکھرن مول سید کلام کر آخر وجہ کیا ہے کیونکہ اس نے قرآن کی تعلیم کو نہیں سمجھا ہے اس نے قرآن کی تعلیم کو نہیں پڑھا ہے اللہ کہتا ہے قولاً کریماً جب تم اپنے ماں باپ سے بات کرو تو یہ کریمانہ کلام ہونا چاہیے یہ کہ چاہ سن محبت کلام یہ کہ چاہ سن نرمی ہن کلام یہ کہ چاہ سن گفتار ہمیں آئی چون اس مولز گسن جلس جھیس واتی اس اولاد چو سمجھیں کہ میں اولادن کروں نختام ہے میں یہ حال ہے یہ شو حال مسلمان یہ پنجسمانس دبن بسوس ایمان وہ ہے ایمان والیا چاشوی طریق ہشناوان جناب محمدور سکت چیز اس لوگوں پاتے چگم چیزن کرنک دور قرآن نش حدیث نش از روی حدیث از روی قرآن رسول کریم صلی اللہ علیہ وسلم فرمو فرمو مولس ماج ایزیو برونٹ کن بیہوان امس ایزیو رویس بچان یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پت کیا کرو دو پت ایزیو پنیس مولس ماج سید کلام کران کیا ایزیو کران کلام ام پت ایزی میز مولی سیت نرمی ہند کلام کرام ماج سیت نرمی ہند کلام کرام آنز یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرو کلام لیکن اجر کیا میل ثواب کیا میل ام اس مینس عزیز اس یز مولی ماج سیت نرمی سان کلام کر اشواق زبا چکل کت حجز نیرون ام اس پیر ربیز زلش ترلش حج خطر برین اور ام پتن کری خانے کابس تواف ام پت میل اس خانے کابس ثواب کرنا ثواب ہم پتن کر حجر اسود البوس ہم پت میل سلاب ہم پتن کر ات مقام ابراہیم اس پر بین نماز زرقات ات میل سلاب مگر میان جوان حضور علیہ السلام فرمو دبنی اس مال اس برونڈ کن بیوٹ ماج برونڈ کن بیوٹ نرمی زان کرنم اس مال اس مائی سویتن کلام دبن آئی میان محبوب ثواب کیا میلس اجر کیا میلس دبن یوتا ہے سابس حج کرنس میل سواب یوتا ہے سابس کعبس تواب
کرنس میل سواب تیوتا میل سواب کی جانس مل سچ ماج سچ نرمی سان کلام کرنس ادا وقت کی میانی دوست آ وقت کی میانی رفیق آ وقت کی میانی یار کلام وچ اولادوس حضرت ابراہیم علیہ السلام حضرت اسماعیل علیہ نبی علیہ السلام یو حیا گو گر گریا چو خواب چر خواب اس مزاون اس پروردگارن اے ابراہیم وان چو کر میں مزواری آزمش وان چو آخری آزمش آخری امتحان ابراہیم علیہ السلام اس دن ابراہیم تلا پنن ٹوڑ چیز کرن قربان محبوب چیز کرن قربان ابراہیم وہ صبح ایم سن اون حد مرا قربان کرد ایم سن چاول جورا قربان کرد اللہ اکبر شام اس کرن بے آرام بے وچن خواب دن میں کیا کرنی من کٹن میں کیا کرنی من اونٹن میں کیا کرنی من گون اے ربا تیل کیا دن ٹوڑ چیز کرو قربان صبح گو بے بیدار بے انن اونٹ جورا بے انن گائی جورا بے انن یم چاول اللہ اکبر یم کرن زبا بے کرن شام اس آرام دن ابراہیم نانا بلکہ رب چید پن پنن اولاد کرن قربان یا اولاد جدت من خدای شیط ویر ابراہیم علیہ السلام و سلام یا اولاد کوتا ٹوٹ آس یا تیجو کنسی وری باد یا اولاد بنن دوی ویر اولاد بنن ساچو تمی میٹ کرن مانی کرن حدا نالمت کرن یا مسمان شیط ویر میول مداز سیت پیغمبر حضرت اسماعیل یا کوتا ٹوٹ آس پنیل مال یہ گودا ٹوٹ آئی پنج ماج ابراہیم وہ دراؤ سبس ایم پتن وہ پنج اولاد یہ اولاد انن بلوی دنن گبرا تلایور وال کلام جوارا چمچہ سوید کرے باب میانیوں کیا کلام دن یا بنایا انی آرو فی المنام انی ازبعو کفن زرمان زانترا ای میانی گبرا ای میانی لخت جگرا میں وچھ رات اس من خواب دن بابا خواب کیا وچھت دن انی از بہو کما فنظر مازا تیرا ای میان گبرا میں وچھت زبا کرن ون چون رایا کیا ون چون مقصدا کیا اور وچھا البنن بچے جبل بابا چا وچھت خواب میں وچھ نکے بھئی چھت جوان بھئی چھو ون جوانی بکیا کرائی بکیا مانائی نانا میں کرزن زبا اور وہ تس بنن بچے دنس قال یا بات افعال اے میانی باب کرس کی چھے وہ چھو دخواب سدا ستا چھو دنی انشاءاللہ دن اے میانی بابا پتا روز میں انکت پتا روز میں ان خیال میانی بابا صاحب چکن کریم پنیل بچہ صبر کرن والیوں میں سب جان بنو نولا سب جان بنو نچو صبر کرن والیوں میں مگر میانی جوانا یہ دیوست تعلیم یہ دیوست اولاد حضرت اسماعیل علیہ نبینا علیہ السلام مگر میانو جوانو ازیک اولاد ازیک ان جوان کیا میانی رو گردان بنی امید ہم کمیائی چی بے حیات بے شرم بنی امید کیا زی ہم چنا پانس وننش دیندار یا پیر درہ بریلوی ہم دو باسا چود بریلوی یلما مول چو یارویز دو پننا موش چا یارویز دو پننا یور درہ اہل دیز دو پن باسا گو سہل دیز یہ عدیز پیڑ پکن والے مہلی سو چکاروت سلوک کرن دو پننا تیم چو مالک تیمی تیم انجوز نپرسانی تیم چو کچھ پیڑ بیت یلما یو کو سہ اہل دیز گی گئی میدر جو مہفی بیاک درہ یا پیر دو پن باسا گو جم موہی چیارے تو پنسا مدمس دل کیوں کو وہ دیروہ کیوں ادا قرآن ای منن مول کرن رہے قرآن ای دبن موج کرن رہے سکو دینا چود پکنامن سکو اسلاما چود فالو کرن میانی جوانا اللہ تعالیٰ دبن دخلو فی السلم کافا یل اسلام اسمان داخل گزکت گز مکمل زنج پانن خور مکمل اسلام اسمان یل اسلام مجھ پور تواریخ پرخ چون دلہ بن نرم پان
سیرت نبی مطالعہ کرم اگر چا من سیرت نبی مطالعہ کرم آسی چا آسی نا آخر سن حسد کی کیا آسی اس نا حسد وال نبی ہی سزا مت آسی اس بیکین نبی پاک صلی اللہ علیہ وسلم آسی اس رسول کریم صلی اللہ علیہ وسلم سن نبی یم اس نا کنسی ان حسد ہو یم اس نا کنسی ان عداوت ہو یم اس نا کنسی ان بغض ہو ایون کہ رسول کریم صلی اللہ علیہ وسلم ترویخ وطن کنڈی لیکن پھر بھی میرے رسول نے ان کو بغض نہیں رکھا ان کا بغض نہیں رکھا